واسدي ايلي ججي سدي قوم ججي بربر سفين تقل خني سايلي ججي برتي سكجلتي ويني قوم ججي مخام فتو سن دافكا قوم ججي واسدي ملا ملي سدي ملا ندبي ورمو تدري واسدي ملا ملي سدي ملا ندبي وري قدا غانغيري ميني دبي نما قدا يا خونو بيرا عريني دبي مخا قدا هدامي بالي دبي سديني ملا ملي سدين كان ملا ندبي أنا همتوني همتشي سمالي أنا همتوني همتشي سمالي هاسوساني تراهي جتشساني ناقلي يا النساني ناقلي إذا نمو آقل ديرونا في وراب ملي